اساں تہاݙے بھرپور اصرار دے اتے مرحوم یونس خان گرچانی دے والد صاحب کنے ڳیوں۔ خیر ہے۔ کیویں گزردی پئی ہے؟ چاچا وقت بس جیڑھا ٹائم اللہ ݙیوے، اللہ دا شکر ہے۔ یونس خان دے ٻال ٹھیک ہے؟ یونس خان دی اماں ہوں ویلے بیمار رہے ہوندی۔ تے او تصویراں کھڑا ݙیندے تے روندی ٻیٹھی ہے، اللہ معاف کرے یار۔ دکان یونس خان دی بند رہ ڳئی، میرا خیال ہݨ ولا بݨیندے پئے ہو۔ یونس خان دے قبر مبارک میں ڳیا، میں ݙو ݙیہاڑے اتھے عذرا بݨوائم، پکی کروائم۔ جی۔ انہاں دی گھر والی وی تہاݙے کولوں ہے حالے؟ جی، جی، میرے کول۔ میں ہک روکے، میں کہا بس چھوڑ ݙے، اڳے چینلیں دے نقصان چاتی کھڑوں۔ یونس خان کوں ݙیکھݨ والے یا اوندے وچ دلچسپی رکھݨ والے دوستیں کوں، بھراویں کوں، اوندے ظاہر ہے دوست ہی ہوسن۔ جی ہاں۔ تساں ہی توسط نال کوئی انہیں کوں پیغام ݙیوݨ چاہسو، کوئی ڳالھ کرݨ؟ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ پیشگی معذرت کہ اساں مارکیٹ وچ ٻیٹھوں، نال ہک پیٹر چلدا پئے، اوندی اگر آواز ڈسٹرب کریندی پئی ہووے تاں میں معذرت خواہ ہاں۔ اساں تہاݙے بھرپور اصرار دے اتے مرحوم یونس خان گرچانی دے والد صاحب کنے ڳیوں۔ اڄ اساں انہیں کنوں تازہ ترین صورتحال پچھسوں، مرحوم یونس خان دے ٻالیں دا کیا حال احوال ہے، چاچے ہوراں دا کیا حال احوال ہے، انہاں تھوڑی جی مختصر گفتگو۔ چاچا جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ خیریت ہے جی؟ دعا چاچا، اللہ دا احسان ہے، اللہ دا خیر ہے، اللہ دا راضی۔ ٹھیک ہو چاچا، اللہ دا خیریت ہے، خیر ہے۔ کیویں گزردی پئی ہے؟ چاچا وقت بس جیڑھا ٹائم اللہ ݙیوے، اللہ دا شکر ہے۔ بالکل، اللہ دے اڳوں توبہ زاری، بندہ کجھ نہیں کر سڳدا۔ میرے مالک دا شاید فیصلہ ہا، او جو کجھ کیتے، تقریباً 8، 9 مہینے تھی ڳئے، جیڑھا حالات گزردے پن، ہر ٹائم اوندا یاد رہ ویندے، ہر ݙینہہ تھی ویندے۔ یونس خان دے ٻال ٹھیک ہن؟ الحمدللہ، نکا ہی ٹھیک ہے، ݙو نکے ٹھیک ہن سی، ٻال ہی ٹھیک ہن سی۔ الحمدللہ، انہاں پرورش کریندے پیوں۔ اللہ انہاں کوں صحت والا انسان بݨاوے۔ آمین، آمین۔ اکثر میرے دوست آہدے ہن کہ تسی ونڄو، انہاں دا حال احوال پچھو، یونس خان دے ٻال کہیں حال اچ ہن، میں کہ کہیں ویلے پچھسوں انہیں کنے۔ یونس خان دی اماں ہوں ویلے بیمار رہے ہوندی۔ او ایں ٹائم ہی بیمار رہ ویندے۔ جیلے او یاد آ ویندے، بس اونکوں بخار دے جھٹکے، بس جو حالات نے، اللہ کرم کرے، اوں تاں ٹھیک ہے۔ ٻیا کوئی نہ ہسپتال ہے، نہ کوئی ڈاکٹر کولوں ہے، گھر پچھے ماں دا مطلب زیادہ ہے، پیار محبت ہے نا، اونکوں برداشت کائنی۔ ماں زیادہ محسوس کریندی ہے۔ بالکل، اونکوں ٻہوں محسوس ہے۔ اساں جب بدرو تے شہر ٻاہر کوئی ٹائم پاس کریندے ہیں، او تاں رات ݙینہہ اتھے او تصویراں کھڑا ݙیندے تے روندی ٻیٹھی ہے، اللہ معاف کرے یار۔ کیندا واسطے؟ دکان یونس خان دی بند رہ ڳئی، میرا خیال ہݨ ولا بݨیندے پئے ہو۔ ہاں، یونس خان دا دکان تقریباً 8، 7 مہینے یونس کنے بعد بند رہ ڳئے، سامان ایویں بکھریا پیا۔ جی، جی۔ او سیٹنگ کریندے پئے، نکا ہے پیا، اگر توجہ ݙیسی تے کو ملے دوں نا، تجھے کہندے ذمہ لا ݙیندوں۔ ہاں۔ اچھا، یونس خان دا ٻال سکول کائنی ڳیا؟ کائنا، اڄے چھوٹا ہے سی۔ جی ہاں۔ جی۔ چاچا جی، انہاں دا خیال رکھائے۔ اللہ کرم۔ اے یونس خان دی امانت ہے تہاݙے کولوں۔ بے شک امانت ہے۔ اے اوندے ٻال نہیں، تہاݙے ٻال ہن۔ جی، جی۔ ہݨ اساݙی یا معاشرے ٹوٹل دی ذمہ داری ہی ہے کہ انہیں معصومیں کوں سنبھالیا ونڄے اچھے طریقے نال۔ جی ہاں۔ تے اوندی وی روح خوش تھیوے۔ آمین۔ تے جیڑھا تہاݙا اے نقصان تھئے، شاید ہنائیں دی صورت وچ اللہ والا پورا کر ݙے۔ اللہ کرم کرے۔ اللہ انہیں کوں کامیاب کرے۔ یونس خان دے قبر مبارک میں ڳیا، میں ݙو ݙیہاڑے اتھے عذرا بݨوائم۔ جی ہاں۔ الحمدللہ۔ پکی کروائی ہوئی؟ پکی کروائی۔ جی، جی۔ باقی اللہ کرم کرے، اساں او ٹھیک۔ جیڑھا نکی ہے، وݙی، او پڑھدی پئی ہے۔ ماشاءاللہ۔ ݙو چھوٹے نو، اڄاں پڑھݨ دے قابل کائنی، سکول ونڄݨ دے قابل کائنی۔ جی۔ انہاں دی گھر والی وی تہاݙے کولوں ہے حالے؟ جی، جی، میرے کول۔ جی ہاں۔ اچھا، چاچا جی، ساݙے واروں وی پارت انہیں ٻالیں دی تھی ڳئی۔ اللہ کرم۔ اللہ انہیں کوں سکھ سلامتی ݙیوے۔ اللہ کرم۔ تہاکوں وی اے صدمہ ساہندے ودو۔ لیکن اے آکھݨ دی ڳالھ ہے ساݙے واسطے تاں۔ او تہاݙے دل کوں پتہ ہوسی بھئی کیا نقصان تھئے، کیا اے تھئے، صدمہ تھئے۔ اچھا، ٻال تہاݙے کوئی چینل شینل میں ݙیہدا چلائی پئے ہن یوٹیوب دا؟ چینل ختم کر ڳئے۔ چنڳا کیتا۔ پہلا بند کیتا نے، انہیں کوئی سٹیکاں لوائے ہن۔ ہاں۔ بھلا نکے چھوٹا موٹا انہاں چینل چلائے تے میں ہیکوں روکے، میں کہا بس چھوڑ ݙے، اڳے چینل دے نقصان چاتی کھڑوں۔ صحیح ڳالھ۔ ساکوں ہݨ ایندے وچ کوئی فائدہ کائنی۔ جی۔ جی۔ میں آکھساں او ٻال ہی سݨدا کھڑے بھرا انہاں دا۔ اپݨے کم کار دے اتے توجہ ݙیو۔ اے معاشرہ بڑا ظالم ہے۔ بے شک۔ ایندے وچ سنبھل کے ٹرسو تو بچ ویسو۔ جی، جی۔ نہ تے ایویں سمجھو رسی تے ٹردے ودو۔ بے شک۔ تھوڑا جہاں وزن ایݙے اوݙے تھیا، جی۔ نقصان تھیسن۔ صحیح ہے۔ ݙٹھی ٻیٹھو، ٻہوں تہاݙا وݙا نقصان تھیا۔ وݙا نقصان۔ اللہ تعالیٰ یونس خان کوں رحمت کرے۔ آمین۔ تے انہیں ٻالیں کوں سکھ سلامتی ݙیوے۔ شاہ جی، کوئی یونس خان کوں ݙیکھݨ والے یا اوندے وچ دلچسپی رکھݨ والے دوستیں کوں، بھراویں کوں، اوندے ظاہر ہے دوست ہی ہوسن۔ جی۔ تساں ہی توسط نال کوئی انہیں کوں پیغام ݙیوݨ چاہسو، کوئی ڳالھ کرݨ چاہسو؟ پیغام میݙا ایہو ہے سر، او یونس دے حق وچ ہر ویلے دعا منگن۔ اگر یونس دا کوئی غلطی انہیں دے طرفوں کوئی دل ناراضگی ہے، اوندا، اوں یونس دے طرفوں میں معذرت کرینداں جو او اس دنیا تے نہیں رہ ڳئے، جیڑھے اساں ہی ونڄݨا ہے۔ باقی ڳالھ ہے، میݙا ایہو ہے، باقی جیڑھے نوجوان ہن، حوصلہ قدم اٹھاون، حوصلے نال اپݨا جیڑھا کم ہی کرن۔ جلد بازی وچ یونس اپݨا زندگی گوا ٻیٹھے، میݙا زندگی وچ تاں نہیں رہ ڳیا ہݨ۔ میں ایہو پیغام ݙینداں جیڑھے نوجوانیں کوں، جیڑھے یوٹیوبر کوں، سارے دوستیں کوں۔ جی۔ نوجوان بعض اوقات جذباتی تھی ویندن سئیں۔ جی۔ فیصلے غلط غلط کریندن چا، اوندے نقصان او تھوڑے ٹر ویندن۔ بے شک۔ جیڑھے پچھوں رہ ویندن لوگ، انہیں دے واسطے ٻہوں سارا مسئلہ بݨدے۔ تے باقی تساں صحیح آہدے پیو کہ انہیں کوں سوچ سمجھ کے نا، جی۔ ٹرݨا چاہیدا۔ جیویں میں ݙس ڳیا کہ معاشرہ بڑا ظالم ہے۔ جی، جی۔ ایندے وچ رہݨ واسطے ٻہوں سارا سمجھداری نال کم کرݨا پوندا ہے۔ اللہ تہاکوں جزا ݙے۔ آمین۔ ٹائم ݙتے وے۔ مہربانی سر، تساں قیمتی ٹائم گھنے ہو، تہاݙی شکریہ ہے۔ اللہ تہاݙے تے راضی تھیوے سر۔ آمین۔ مہربانی۔ مہربانی۔ اللہ انہیں ٻالیں کوں کامیاب کرے کاروبار۔ آمین۔ تے ٹھیک کرن تے چلو انہیں کوں او یوٹیوب وغیرہ کنے کڈھ کے ہک یادگار ہی ہے یونس خان دی۔ اے ہوندا کم ہا، اتھاں ٻہندا ہا۔ جی، جی۔ تے ہوں آباد کر کے خوشی تھیسی۔ جی۔ پیو ماء دے دل کوں۔ صحیح۔ بھلا اگر اولاد ہیندے وچ کامیاب تھی ڳئی تو مزید خوشی تھیسی۔ بے شک۔ اللہ تعالیٰ۔